جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو، تکڑے تازے ہو؟ امید کریساں فٹ فاٹ ہوسو تے خیر دے نال ہوسو۔ تمام سڄݨ دیس پردیس وچ ٻیٹھے سبھی سڄݨیں کوں محبتیں بھریا، چاہتیں بھریا، خلوص بھریا تھیوے سلام قبول۔ تمام سڄݨ تساں ݙیہدے پئے ہو ملک آصف لانگ سرائیکی کلچر یوٹیوب چینل تے آپ تک ٹی وی وسیب دی آواز۔ سوہݨے سڄݨو، ایں چینل کوں سبسکرائب کریسو تے ٹلی کوں ٹݨکا لازمی ݙیسو۔ اڄ دے ساݙے مہمان فنکار نوجوان گلوکار جنہیں سوہݨا جیہاں شوق لاتے اور سرائیکی ماء دھرتی دی خدمت کرݨ سانگوں اڑدا نوجوان اتے سوہݨی سریلی آواز دا مالک، ضلع رحیم یار خان دی جان اتے پورے سرائیکستان دی پہچان، ساݙے قابل احترام جناب مہر راول، نویں اٹھدے گلوکار، آپ دیاں محبتاں، آپ دے بالکل بے حد مشکور ہیں۔ ضلع رحیم یار خان چوں اتے شہر نویں کوٹ توں ساݙے کول، ساݙے علاقے جلال پور پیرل اچ لنگھ ہن۔ اساں دل دی اتھاہ گہرائیاں نال آپ کوں ویلکم آہدے ہیں اور سوہݨی آواز دے مالک ہن۔ انشاءاللہ تساں انہیں دے گیت سݨسو، پہلے وی فیس بک دے اتے، یوٹیوب دے اتے تساں انہیں دا گیت سݨین، ترانے سرائیکی دے حوالے دے نال۔ آپ ٻہوں کمال دی آواز دے مالک اور انہاں دے نال طبلے تے سنگت کریندے پن انہاں دے استاد محترم سئیں مجیب خان صاحب، انہاں کوں وی دل دی اتھاہ گہرائیاں نال ویلکم آہدے اور انہاں دے والد گرامی، کجھ ݙیہاڑے پہلے سڄݨیں انہاں دا پروگرام وی ݙٹھا ہئی، سئیں عبدالقادر بے وس سئیں، آپ وی محبتیں دی راند کوں برقرار رکھیندے پن اور اپݨی زندگی سرائیکی دے ناویں لاتی ہوئی نے۔ ویلا نسے کریندے، آؤ چلدے ہیں سئیں، اڄ تہاکوں ملویندوں اڄ دے مہمان فنکار سئیں مہر راول صاحب کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ دا سئیں۔ ادا نو لکھ بسم اللہ تے لکھوں لکھ بسم اللہ۔ آپ کوں ویلکم آہدے ہیں جلال پور پیر والے دی دھرتی اتے وستی حویلی لانگ، سٹوڈیو ملک آصف لانگ، ملک ثقلین احمد لانگ دے وچ۔ کیا حال ہن سئیں؟ الحمدللہ سئیں، میں بے حد شکر گزار ہاں اپݨے پیارے بھرا ملک آصف لانگ سرائیکی کلچر یوٹیوب چینل اور میرا مٹھا تے پیارا بھرا آپ تک ٹی وی وسیب دی آواز ملک ثقلین احمد لانگ سئیں دا بے حد شکر گزار ہاں، جنہاں اپݨے شہر جلال پور پیر والا دے وچ آوݨ دا ساکوں موقع ݙتے۔ میں تہاں ݙوہیں بھراویں دا بے حد شکر گزار ہاں اور پورے جلال پور دا مقصد ہے بے حد شکر گزار ہاں، وسدے رہو۔ کمال، کتنا عرصہ تھی ڳئے سئیں سنگری نال، گائیکی نال تعلق رکھیندے ہو؟ الحمدللہ بھائی جان، تقریباً میرے کوں اے بچپن کولوں وی شوق ہے، مقصد ہے جیویں بندہ اکھیں کھلیندے نا، ہاں ہاں۔ تے اے کیونکہ میرے ابو خود شعر و شاعری کریندے ہن تے انہیں کوں مقصد ہے ڳاوݨ دے نال شوق ہئی، انہاں دے کول کافی سارے سنگت دوست آندے ہن تے ول مقصد ہے میں وی نال ٻہندم تے گیت ہی انہاں کوں ݙیکھ کے جذبہ تھیندا ہا۔ جذبہ تھیندا، لیکن ہوں ٹائم مقصد ہے سر دے نال پڑھدے ہاسے، لیکن گر والا ساݙے کول کائنا سسٹم ہئی، گیت تاں پڑھدے ہاسے۔ تے لیکن ول استاد محترم میݙے استاد مجیب علی خان صاحب دے کول میں شکر رکھیوم تے جتنی کاوش ساری محنت اے میݙے استادیں دی، اڄ الحمدللہ مولا پاک دا کرم ہے، ساری سنگت میرے پروگرام تساں ݙیہدے رہ ویندے وے۔ فیس بک راول مہر دے ناں توں I D میری راول مہر سنگر، تے وچوں ماشاءاللہ کراچی تک لاہور پروگرام الحمدللہ سارے بھراویں دی محبت دے نال سرائیکی جتھاں پروگرام ہوندے نے الحمدللہ ساݙی حاضری ہوندی ہے۔ کمال راول بھائی، اچھا سڄݨیں کوں کیا سݨویسو اڄ، کیا چئی ودو سڄݨیں واسطے؟ ہاں، سڄݨیں واسطے اسیں محبتاں ہن ہر ویلے تے ماشاءاللہ خلوص ونڈیندے ہیں ہر سنگت دے نال۔ ساݙا مقصد اے ہوندے ساݙے سڄݨ جیڑھے دیس پردیس ساݙے نال محبتاں ونڈیندے ہن، ساݙی وجہ نوں کوئی بھرا خوش تھی پوے تاں اے ہک وݙا نیکی والا کم ہے۔ کمال سئیں، پہلی کیا سݨویندے پئے ہو؟ گیت سݨویندے پئے ہو یا غزل؟ ہاں، میں سئیں ہک سرائیکی غزل ہے، ساݙا مٹھا تے پیارا بھرا جناب اقبال اکرام میتلا سئیں، جنہاں دا تعلق اوچ شریف دے نال ہے۔ واہ واہ۔ ٻہوں سرائیکی دے مقصد ہے، ٻہوں سوہݨے لکھاری ہن تے ہر ویلے ساݙے نال محبتاں ونڈیندے رہ ویندے ہن۔ انہاں دا ذکر ساݙے واسطے قابل احترام اور قابل عزت ہے۔ واہ جی واہ۔ میں او ساری سنگت دے ناں، میرے جتنے شہر نواں کوٹ دے دوست ہن، کراچی دے دوست ہن، راول مہر سنگر گروپ دے دوست ہن، مہر محمد اسحاق صاحب اور باقی جتنی میری سنگت ہے، میں ساری سنگت دے ناں ڈیڈیکیٹ کریساں۔ ارشاد۔ ہاں، زیادہ ٹائم نہ کھنیسوں تے غزل والے پاسے میں استاد نوں اجازت سئیں، اجازت گھنساں ساری سنگت توں۔ تے میرے ابو دا لکھا ہویا ݙوہڑا، سرائیکی شاعر عبدالقادر بیوس صاحب، او ہیں ٹائم ساݙے نال موجود ہن، اور ملک ثقلین احمد لانگ سئیں، او وی موجود ہن۔ باقی سنگت ملک آصف لانگ سئیں، او وی نال ہن سئیں، توجہ کریسو۔ ملک ثقلین سئیں، تہاݙی نذر ݙوہڑا، توجہ کریسو ہک ہک لفظ تے۔ ہے ہجر فراق دا پندھ مشکل، جیڑھا پیار کریندے رل ویندے، ہوندے حال فقیری ہتھ کاسا، تھی دنیا تے بے مل ویندے۔ ہک جھکدے عرض گزار ہوندے، ٻیا ظلم ستم تے تل ویندے۔ اوہو بے وس تھی بے وس ویندے، جیڑھا اپݨے یار کوں بھل ویندے۔ کاں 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 کیتی، ملک صاحب توجہ، کاں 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 کیتی تے ساݙی جو نئیں نبھدی، وے اساں ہاں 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 کیتی۔ لوہے دا میک ہووے، لوہے دا میک ہووے، وے اوندی ڈھولا عزت کرو، جیڑھا عزت دے لائق ہووے۔ میں غزل پیش کرݨا پیا سائیں ساری سنگت دے نال۔ ݙتے ݙکھ جئیں ݙساوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ ݙتے ݙکھ جئیں ݙساوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ یار ساکوں لیلام چا کیتے، جڳ سارا حیران چا کیتے۔ وے اساں آصف ہتھ نئیں لایا، اوں کھڑ تے بدنام چا کیتے۔ قابل غور شعر سئیں، توجہ۔ ہوواں حق تے جے لاواں منہ دا جھیڑا۔ ہوواں حق تے جے لاواں منہ دا جھیڑا، اوہو جھیڑا وی لاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ وعدے ڈھول بھلا تے ٹر ڳئے، کوڑے لاہے لا تے ٹر ڳئے۔ وے بے وس ڈھول وفا نئیں کیتی، ساکوں کون روا تے ٹر ڳئے۔ اوندے دیرے توں گزراں گھر ݙو بھاویں۔ اوندے دیرے توں گزراں گھر ݙو بھاویں، ولا خود گھر ݙو آوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ ملتان دی بس مایا تے کیوں ساکوں چھوڑ ڳیا اے، کوئی غلطی تاں ݙس مایا۔ میں رسدا ہاں جو میکوں آ منیسی، اوندا من گھن مناوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ کیا بات، بہت خوب۔ چنڳی اکرام جے کر چیز کوئی ہے، واہ، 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 واہ۔ ساوے سرمایہ تے ݙیکھ تے کھلدا ہئیں، وے ساݙے پھٹے ہوئے گھر مایا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چنڳی اکرام جے کر چیز کوئی ہے، کلھے خود ٻہہ تے کھاوݨ دل نی آہدا۔ واہ جی واہ۔ اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا، اوندے دل کوں ݙکھاوݨ دل نی آہدا۔ ملک ثقلین لانگ سئیں، ملک آصف لانگ سئیں، باقی جتنی میرے بھرا ہن، سرائیکی بھرا اور باقی جتنی سنگت ہے، دیس پردیس والی ساری سنگت دے ناں۔ کیا بات۔ توجہ کرسو سئیں۔ واہ۔ ڄلو یار سرائیکی نال تے صوبہ گھنݨا ہے۔ ڄلو یار سرائیکی نال تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار، ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ واہ واہ۔ ڄلو یار سرائیکی نال تے صوبہ گھنݨا ہے۔ ڄلو یار سرائیکی نال تے صوبہ گھنݨا ہے۔ کیا بات ہے، بہت اعلیٰ، بہت اعلیٰ، بہت ہی کمال۔ قابل غور شعر سئیں۔ واہ۔ ساݙی ساری روہی اتے قبضے ویندن کیتی۔ اتھوں دیاں اے ݙیݨیں آ ڳن خون ویندیاں ہن پیتی۔ کیا بات، بہت اعلیٰ، بہت اعلیٰ، کیا بات ہے، بہت خوب۔ ساݙی ساری روہی اتے قبضے ویندن کیتی۔ کتھوں دیاں اے ݙیݨیں آ ڳن خون ویندیاں ہن پیتی۔ تے سجاݨو اپݨی آواز تے صوبہ گھنݨا ہے۔ کیا؟ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ بہت، بہت خوب، کیا خوب شعر ہے سئیں۔ واہ واہ۔ قابل غور شعر سئیں، ملک ثقلین لانگ سئیں، باقی جتنی سرائیکی بھرا ہن، توجہ کریسو۔ واہ۔ حق فرید دا مار تے نعرہ، حق دے جھنڈے چاتے۔ ثانی نال فریدݨ ہے، ویس فریدی پاتے۔ حق فرید دا مار تے نعرہ، حق دے جھنڈے چاتے۔ ثانی نال فریدݨ ہے وے، ویس فریدی پاتے۔ ہݨ تھی ونڄو ہوشیار، ہݨ تھی ونڄو ہوشیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ قابل غور شعر سئیں۔ پیر فرید دی نگری کولوں پیریں ٹر تے ویسوں۔ ظالماں لاہور تیرے وچ آ تے دھرنے ݙیسوں۔ پیر فرید دی نگری کولوں پیریں ٹر تے ویسوں۔ ظالماں لاہور تیرے وچ آ تے دھرنے ݙیسوں۔ اساں منݨی کائنی ہار، اساں منݨی کائنی ہار تے صوبہ گھنݨا ہے۔ واہ۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ مقطع عرض ہے سئیں، میرے ابو جان سرائیکی شاعر عبدالقادر بیوس صاحب دا لکھا ہے ترانہ، توجہ۔ خود ہن ظالم، خود ہن ݙاکو، ساکوں چور سݙیندن۔ واہ، واہ، واہ۔ خود ہن ظالم، خود ہن ݙاکو، ساکوں چور سݙیندن۔ ڈھانڈے وانگوں کھادی ویندن، ساکوں ڈھور سݙیندن۔ ڈھانڈے وانگوں کھادی ویندن، ساکوں ڈھور سݙیندن۔ اساں بے وس نئیں غردار، اساں بے وس نئیں غردار، تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ ماں دھرتی نال ہے پیار تے صوبہ گھنݨا ہے۔ واہ، ماء دھرتی نال ہے پیار تے سوبھا گھنݨا ہے۔ کمال دے شاعری سئیں عبدالقادر بے وس صاحب، سوہݨا جیہاں ترانہ سرائیکی لوکیں کوں جڳاوݨ سانگوں، سرائیکی لوکیں کوں اپݨے حقوق ݙسݨ سانگوں کمال دی شاعری کیتی نے۔ اور ہی کمال دا ورتاوا سئیں مہر راول، اُٹھدے نوجوان، جناب پیاری مٹھی آواز دے مالک سئیں مہر راول صاحب، آپ دیاں محبتاں۔ آخری ایں پروگرام دا گیت راول بھائی کوں گزارش کریسوں۔ پردیس وچ ٻیٹھے سئیں ملک خلیل کھوکھر صاحب، لالا حاجی بلال احمد لانگ صاحب سعودی عرب توں، سئیں ملک لیاقت بینس صاحب سعودی عرب توں، اتے علی پور دی دھرتی دے سوہݨے ڈاکٹر عبدالستار صاحب، آپ دیاں محبتاں، ملک ثقلین احمد لانگ صاحب، آپ دیاں وی محبتاں، نذیر بھٹی صاحب، آپ دیاں محبتاں۔ آخری گیت تمام سڄݨیں دے ناویں، سئیں ڄام فاروق گانگا صاحب، سبھے سڄݨیں دے ناویں اور تمام پردیسیں دے ناویں اے گیت جی۔ ست بسم اللہ سئیں، میرے جتنے بھائی ہیں ٹائم سݨدے ٻیٹھے سئیں، دیس پردیس والے، واہ۔ میں ساری سنگت دے ناں سئیں ہک گیت میرا نیو البم دے وچ جیڑھا انشاءاللہ ٻہوں جلد آندا پئے۔ واہ۔ تے کیا بات۔ بلکہ ہک ٻیا سرائیکی ترانہ میرے ذہن وچ آ ڳئے، باقی گیت تاں ماشاءاللہ چلدے پئے، لیکن اے آکھݨ میں مقصد ہے میرے اپݨی پسند دا گیت ہے سرائیکی ترانہ۔ ترانہ سرائیکی ہے تو ولا راݨے فراز نون صاحب دے کوں ڈیڈیکیٹ کریسو۔ ست بسم اللہ۔ کیونکہ ساݙے سرائیکی دے ماݨ ہن اور ساݙے جناب ظہور دھریجہ صاحب اور ضلعی نائب صدر سئیں ملک ثقلین احمد لانگ صاحب کجھ ݙیہاڑے پہلے آپ کوں ضلعی صدر بݨائے نے اور انہیں کوں وی اے ترانہ ڈیڈیکیٹ کریسو، تمام عہدیداران اور تمام قائدین دے ناویں اڄ دا اے ترانہ جی۔ ست بسم اللہ سئیں، ساݙے سرائیکی اڳواݨ سئیں، واہ۔ ظہور احمد دھریجہ سئیں، راشد عزیز بھٹہ سئیں، راݨا فراز نون صاحب، کیا بات۔ یاسین وینس صاحب اور اللہ نواز وینس صاحب، باقی جتنی سنگت ہے، خواجہ غلام فرید، ثانی فرید، ہاں۔ دیوانہ بلوچ سئیں، ملک ثقلین احمد لانگ سئیں، عقیل احمد بھٹی صاحب، واہ۔ اور مہر محمد اسحاق صاحب پنجاب پولیس، باقی ساری جتنی سنگت ہے، ساری سنگت دے ناں میں پیش کریندا پیاں۔ ارشاد سئیں، ارشاد۔ تے لالا سئیں، ملک آصف لانگ سئیں، ہک ہک لفظ تے بالکل میں توجہ کر بس، ارشاد شعر لکھیا کیا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچی اچا ملتان اساݙا، جیوے سرائیکستان، جیوے سرائیکستان، جیوے جیوے سرائیکستان۔ اچی اچا ملتان اساݙا، جیوے سرائیکستان، جیوے سرائیکستان ساݙا، جیوے سرائیکستان، جیوے سرائیکستان شالا، جیوے سرائیکستان۔ اچ اچا ملتان اساݙا۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ قابل غور شعر۔ بکھر میانوالی بھاویں ہووے یار خوشاب، لیہ جھنگ چنیوٹ ہن ساݙے کوناں تھئے پنجاب۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بکھر میانوالی بھاویں ہووے یار خوشاب، لیہ جھنگ چنیوٹ ہن ساݙے کوناں تھئے پنجاب۔ ٹانک وی یار اساݙی ہے وے، ٹانک وی یار اساݙی ہے، ساݙا ڈی I Khan. جیوے سرائیکستان شالا، جیوے سرائیکستان۔ چٹے جوڑے تیݙے کیتی اے کمال ماہی وے، چٹے جوڑے تیݙے کیتی اے کمال ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، چٹے جوڑے تیݙے کیتی اے کمال ماہی وے۔ لئی گھیرے اتے ڈھول کناری ودا ہئیں، اے کناری وی توں لئی پیاری پیاری ودا ہئیں۔ لئی گھیرے اتے ڈھول کناری ودا ہئیں، اے کناری وی توں لئی پیاری پیاری ودا ہئیں۔ اتوں پئی ودی پھلاں والی شال ماہی وے، اتوں پئی ودی پھلاں والی شال ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے۔ قابل غور اور شعر سئیں۔ چٹا جوڑا تیݙے بدن تے ݙاڈھا وکدے، بندہ بندہ تیݙے ݙیکھݨ کوں ودا سکدے۔ واہ واہ، کیا بات ہے۔ چٹا جوڑا تیݙے بدن تے ݙاڈھا وکدے، بندہ بندہ تیݙے ݙیکھݨ کوں ودا سکدے۔ میݙے دل دے وانڈھے کر حال ماہی وے، میݙے دل دے وانڈھے کر حال ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے۔ تیݙا دامن چکور من موہݨا لڳدے، رنگ ہووے بھاویں جیجھا تیکوں سوہݨا لڳدے۔ تیݙا دامن چکور من موہݨا لڳدے، رنگ بھاویں ہووے جیجھا تیکوں سوہݨا لڳدے۔ جݙاں ٹردئیں توں پیندا اے دھمال ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے۔ آخری شعر، مقطع سئیں۔ میں ہاں شاغل توں شغل بݨائی رہ ونڄ، میکوں ہر ویلے ہتھ وچ پئی رہ ونڄ۔ میں ہاں شاغل توں شغل بݨائی رہ ونڄ، میکوں ہر ویلے ہتھ وچ پئی رہ ونڄ۔ ایویں سمجھ تے ہتھ دا رومال ماہی وے، ایویں سمجھ تے ہتھ دا رومال ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی بݨ ڳئی اے اڄ کل ڳالھ ماہی وے، تیݙی اپݨے میزبان ملک آصف نال کوں ݙیسو انشاءاللہ اجازت، ہک نویں ویڈیو دے نال۔ اساں تھریت آئے تے میزبان مہمان سئیں ماہر راول صاحب اتے مہمان طبلہ نواز سئیں مجیب خان صاحب، آپ دے تھورائت، آپ دے مشکور۔ انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال بھراواں دی خدمت دے وچ ول حاضر تھیسوں۔ پاکستان زندہ باد۔